تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 509. در این برنامه رضا ورزنده، ابراهیم سرخوش، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 509.